وسلام على عباده الذين اصطفى وخصوصا على محمد المصطفى الطيبين الطاهرين المعصومين المظلومين أهل بيته الشرفاء. أما بعد فبسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله قولوا قولا سديدا. صلوات الله على محمد. دوستو عزيزو، سني، وهابي، شيعا، اهي سڀئي اسلام جا دعويدار آهن. هو دعويٰ ۾ دليل ڏيندا آهن. ڪي چوندا آهن ته مسجديون اسان وٽ گهڻيون آهن، عالم گهڻا آهن، حافظ اسان وٽ گهڻا آهن، طالب گهڻا آهن. اهي دليل ڏيندا آهن. حالانڪه اهي دليل ناهي ته مسجد جي ڪثرت آهي، عالمن جي ڪثرت، حافظن جي ڪثرت صداقت جو دليل ناهي. اهو سمجهڻ گهرجي ته آيا انهن مسجدن ۾ الله، رسول ۽ آل رسول جو ذڪر ٿئي ٿو يا نه؟ رسول به هڪڙي مسجد ٺهرائي ڇڏي، ٺاهي ڇڏيو. معروف ڳالهه آهي. ٽرائي ڇڏيو هن چيو سائين نماز پڙهندا آهيون آيو ويو مسافر ٻيو ٽيون هيڏانهن هوڏانهن ڪمي پيشي ۾ پڙهندا آهيون الله جي عبادت ڪندا آهيون هن چيو اها ٽرائي ڇڏيو هاڻي ان جو سبب رسول کان پڇيو ته ڇا جي ڪري ٿا ٽهرايو هاڻي هتي ته مسجد محمد پريٽ ٺهيل هجي جاگيراڻي هجي تون چوين مان ٽرائي ڇڏيو. ماڻهو چوندو آهي چريو آ يا اسلام دشمن آ ڇا مسئلو اٿس. مسجد سائين ڪيئن ٺاهبي سائين عمر جو ٺاهي ڇڏيو. ٺاهي ڇڏيو ته هاڻي ڪم ته ڏکيو ٿي ويو هو ٿورو سخت سست ڪن پيا عمر جو ٺاهي ڇڏيو مان نه ڏسان. هاڻي ابن ابي حاتم رضي انهي روايت آندي آ حضور کان پڇيو ته ڇو ٿا ٺهرايو؟ چي نماز جي بعد انهي مسجد ۾ منهنجي ۽ منهنجي خاندان جي خلاف سازشون ٿا پيا ڪن پيا. چي نماز ته پڙهو ڀلا سازشن کي روڪيو نه. حضور ٿو چوي اها مسجد مسجد نه رهي آ. جنهن مسجد ۾ آل رسول جي خلاف سازشون ٿين اها مسجد نه آهي. اها ته هي هڪڙي مسجد. هتي هزارين مسجدون هيون جي سڄو ڏينهن آل محمد جي ذڪر جي خلاف سازشون ٿين ٿيون. ۽ جنهن انهي زماني جي مسجد ۾ آل بيت جي خلاف سازش ٿئي ته رسول ٿو چوي نماز پڙهڻ حرام آ. پوء تو ڇا سمجهيو آ ته هتي آل محمد جي خلاف سازشون ٿينديون وتن انهن مسجدن ۾ نماز پڙهڻ حلال آ؟ انهي جي ڪري خداوند متعال ان آية مبارڪه ۾ چيو آ ته خدا کان ڊڄو ۽ سچ چئو. ڪوڙ نه هڻو. هر شيء جي هڪڙي حد مقرر آهي ته ڪهڙي جاء ڪاٿي ڪرڻي آهي، ڪهڙي جاء ڪاٿي پڙهڻي آهي، ڪهڙي شيء ڪاٿي ڳائڻي آهي، ڪهڙي جاء ڪاٿي ڪرڻي آهي. مولوين خطيبن به جيڪو آهي عوام کي گهمائي، عوام ڇا ڪري؟ عوام ڪل انعام آهي. جيڏانهن وٺي ويندا ويچارن کي هليا ويندا. هڪ عقلمند هڪڙي ڳالهه ڪندو وري مان ٻي ڳالهه ڪندو مان کان وڌيڪ وري سوا سير هوندو ته ٻي ڳالهه ڪندو. حيدري! ڪهڙو ڪافي ناهي. انهيء شيء جي هن ڀيرا هڪڙي ڳالهه ڪري ويو نه اوشاق علي ته لکيل آهي باقي ان جي مان ٻڌل ناهيان تڏهن سند آهي يا ناهي. جڏهن سند ئي ڪونهي ته فائدو؟ هاڻي مان جو ڏنڊو کڻي اچي بيهان بابا هي جڳهه خالي ڪيو منهنجي آ. مولوي صاحب مٿو خراب ٿيو اٿئي آ. هي ڪنهن جي آ؟ بابا منهنجي آ بس. بس سند بدل ڪو کاتو باتو اٿي. شيعن وٽ قبضي جو نظريو ئي ناهي. قبضو ته حسين کان ثابت ئي ناهي. سائين بهتر مصائب کان امام عالي مقام ڪربلا جي زمين به خريد ڪئي هئي وري هبه ڪري ڏي موٽائي ڏنائين ته بنو اسد جي هڪڙي ماڻهوء کي جڏهن موٽائي ڏيڻي هئي ته خريد ڇو ڪيائين؟ ڇو ته مريدن کي سبق ٿو ڏنو وڃي. ته قبضو اسان وٽ ڪونهي. لهذا جيسين تائين ڪنهن شيء جو ڪتاب ۾ لکڻ اصل ڪافي ناهي، آهي ڪتاب ۾ آهي، ڪتاب ۾ ته الائي ڇا ڇا لکيل آهي، پر سند به ته هجي نه، روئي سند تي ته نه ڳالهايو، بابا سند ته روء ٿا نه. هڪڙن جي سند ۾ ماڻهو هن، عوام آ، پر زهرا واري سند رسول واري سند آ. لهذا هر شيء کي پنهنجي مند مهل تي مڃيو، مقام تي مڃيو. عقيدو مولوي ذاڪر وارو نه هجي. اسان ڳالهه ڪري وڃون وري هنڊايو دل سان، وري پڇو، کوجنا ڪيو. ڏسو ته اها ڳالهه ملي اٿي. صلوات پڙهو محمد وآل محمد وآل. هنن جي واعظن ۽ اسان جي مجلسن ۾ هڪڙو فرق آ. هنن جا واعظ ائين هوندا آهن ڄڻ قبرستان ۾ آذان ٿيندي، نه مردا اٿندا نه نماز پڙهندا. شيعن وٽ ٻه شيون هونديون هن. ڀلي سٺي نقطي تي خطيب پهچندو ته نعرو هڻندا. ڀلي سٺي مقام نقطي تي خطيب مقرر پهچندو اتي درود پڙهندا. جنهن پروگرام ۾ الله جي ذڪر جي بعد محمد اور اهل بيت جو ذڪر ٿئي اهو ذڪر خدا کي به قبول، الله وٽ به منظور ۽ ائمه وٽ به منظور. انهيء جي ڪري اسان جي هنن ٻن پروگرامن ۾ اهي ٻه ڳالهيون جيڪي ٿينديون آهن اسان جي پروگرامن ۾ نعرو ۽ درود. نعرو انهيء جي ڪري هڻندا آهن ته اها خبر پوي ته حلالي ڪهڙو آهي. هاڻي ٻيو لفظ مان نٿو چوان. اهي حديثون ته توهان روز روز ٻڌو ٿا نه من ڪنت مولاه فهذا علي مولاه. ذاڪر به پڙهن ٿا، مولوي به پڙهن ٿا، خطيب به پڙهن ٿا. پر امام طبراني پنهنجي ڪتاب سنن ۾ هڪ اهڙو ڪتاب آهي طبراني شريف عربي ۾ آهي ان ۾ چئي ٿو اصل ڳالهه اها ناهي ته جنهن جو مان مولا آ ان جو علي مولا آ اصل ڳالهه اڃا ٻي آ. ان جو ترجمو ائين ناهي، شرح ائين ناهي جيئن ڪن ٿا ذاڪر مولوي ڀائي. ان زماني ۾ ته شيعا ها نه، هو ته چئي من ڪان الله ورسوله مولاه فهذا علي مولاه. چوي ٿو جنهن جو الله ۽ رسول مولا آهي ته ان جو علي مولا آهي. هاڻي هڪڙو ترجمو ٻيو به آهي ته جنهن جو علي مولا آهي ته ان جو الله به مولا آهي، رسول به مولا آهي. معنيٰ معلوم ٿيو جنهن وٽ علي مولا آهي ته ان جي لا اله الا الله به قبول آ، محمد رسول الله به قبول آ، پر جنهن وٽ علي ولي الله ئي ڪونهي نه ان جي لا اله الا الله قبول آ نه محمد رسول الله. لکيو اٿئي من، جنهن وٽ الله مولا آهي، ان جو رسول مولا آهي. هاڻي چڱو مان هڪڙي ٻي ڳالهه ڪيان، توهان سڀ جاگيراڻي ڀلا الله ڪو ڦري وڃو ڪو الله ڪونهي؟ مان ٿو چوان سڄي ڪائنات خدا کان ڦري وڃي ته به الله آهي. الله آهي، الله هيو، الله رهندو. توحيد ۾ ٻڌندا هئو ڇا؟ پوء جنهن شخص جو علي جي الله سان واسطو ڪونهي، انهي شخص سان منهنجي پير امير جو ئي واسطو ڪونهي. ڪجهه نه هو ته به الله هيو. ڪجهه نه رهندو ته به الله رهندو. جيئن تنهنجي لا اله الا الله پڙهڻ ۽ نه پڙهڻ جو الله محتاج ناهي ته تون لا اله الا الله پڙهين ته الله آهي، جي نه پڙهين ته الله ناهي. جيئن تنهنجي لا اله الا الله پڙهڻ جو الله محتاج ناهي. سڄي دنيا ابو جهل ٿي پوي ته محمد رسول آهي. تون ڀلي چوين ته به رسول آ، نه چوين ته به رسول آ. ڇاڪاڻ ته محمد کي نبوت رسالت مخلوق نه ڏني آ، خالق ڏني آ. نه تون ڏني تس نه کسي سگهندين. ڳالهه سمجهه ۾ آئي؟ اڃا هڪڙي ٽين تڪ به آهي، جي ٻڌو پوء سڀ حارث بن نعمان ڦاري ٿي پئو. علي جي ولايت جو انڪار ڪيو، پوء تو ڇا ٿو سمجهين ته پوء علي مولا ڪونهي؟ علي ولي ڪونهي؟ دنيا جو زور انهيء تي لڳو پيو آهي. ته اها علي مولا ختم ٿي وڃي ڇو لا اله الا الله محمد رسول الله ته هو اٽڪل سان چون ٿا نه هي سڀ ڪم اٽڪل وارو ڪم آهي لا اله الا الله محمد رسول الله لا اله الا ڪلمي ڪو مقصد تنهنجي لا اله الا الله محمد رسول الله کي هو ايسين تائين قبول نٿو ڪري جيسين تائين تنهنجي دل ۽ زبان ۾ علي ولي الله. جنهن علي امام نه آيو کي نعرو نه هڻي. نعري تڪبير نعري رسالت نعري حيدري. پر مان هڪڙي اڃا ٻي ڳالهه ڪيان جي سمجهو. نبين کي نبوتون پاڻ مليون الله ڏنيون يا پنهنجو پاڻ اختيار ڪيون؟ ڳالهايو. علي کان وٺي مهدي تائين ولايتون ۽ امامتون خدا عطا ڪيون يا توهان ٺاهيو اٿن؟ عصمتون خدا ڏنيون جيڪڏهن سمجهو ولايتون خدا ڏنيون امامتون خدا ڏنيون برڪتون خدا ڏنيون سڄي جو سڄو قرآن هنن جي گهر ۾ موڪلي ٻين گهرن ۾ نه موڪلي هنن جي گهر ۾ موڪلي. ڇاڪاڻ جو ٻين گهرن ۾ هڪڙو مسلمان هو ته ٽي ڪافر ها. هڪ مؤمن هو. ته پنج ڪافر ها، مشرڪ ها، منافق ها. هنن جي گهر ۾ سڄو جو سڄو قرآن انهي ڪري موڪليائين ته علي کان وٺي مهديء تائين. سڀ جو سڀ معصوم، سڀ جو سڀ طاهر، سڀ جو سڀ مطهر، سڀ جو سڀ اطهر، سڀ جو سڀ مثل قرآن، جي علي کي پڙهو ته قرآن پڙهو ته به ڳالهه ساڳي آ، جي مهديء کي ڏسو ته قرآن پڙهو به ڳالهه ساڳي آ. اڃا مان هڪڙي ٻي ڳالهه ٿو ڪيان جو سمجهو. ڪنهن شيعي ائين چيو آهي ته علي نبي آهي. جي آهي. امام سمجهو اٿو نه. پوء جڏهن نبي ئي ناهي ته پوء الله ڪيئن؟ اهڙي ڌانڌلي اليڪشن ۾ به نه ٿيندي آ ته ٺپ هوري به هڻان، ٺپ هوري به هڻان. خالق کي خالق رهڻ ڏي، مخلوق کي مخلوق رهڻ ڏي، علي کي امام رهڻ ڏي، ان کي خالق رهڻ ڏي. ذهني فتور، هي افراتفريون، هي ڇا تي آهن؟ تو علي کان توحيد سمجهي هجي ها نه؟ منهنجو پير امير. هڪڙي ماڻهو پڇيو ته ملا سمجهو آ ته 1000 رڪعتون پڙهندا آهيو، هاڻي 1000 رڪعتون سمجهو ٿا گهڻو ٽائيم کپندو؟ ابا 1000 رڪعتون ٿو پڙهي ته گهڻو ٽائيم کپي؟ تو واري ته نماز ناهي نه جي تون ٿو پڙهين. اها روايت آ. ملا گهڻو پڙهندو آهيان؟ ملا فرمايو ڪجهه پڙهندو آهيان پوء هن جي عشق ۾ وڌندو ويندو آهيان، پڙهندو رهندو آهيان، پڙهندو رهندو آهيان، پڙهندو رهندو آهيان. ڳالهه سمجهي ٿو؟ نماز به ته اها پڙهه جيڪا عليء واري هجي نه، پنهنجي مرضيء واري ٿورئي آهي. هاڻي هي تو به ڳالهه ڪري ويو ته اها نماز صادق آل محمد کان ملندي، اها نماز نجف اشرف وارن کان ملندي. مان ته سکي، مان شيعت ۾ ثابت عليء کان سکيم، مان سائين مونکي نماز سمجهاء. هن چيو مان کي ته استادن هيئن پڙهائي، ڪتابن ۾ لکيل ٿي وڃي پڙهه. هاڻي شيعن جي ڪتابن ۾ لکيل آهي ڪافي شريف، ملائي الفقيه، تهذيب الاحڪام، الاستبصار، بصائر درجات، ٻي ڪهڙي ڪهڙي ڪتاب جو حوالو ڏيان؟ وسائل شيعه، مستدرڪ الوسائل، شيعه تفاسير ۾ لکيل آهي. اها ئي نماز آهي. ۽ هي ادو به حديث پڙهي ويو، مان هيڏي نج ڳالهه ٿو ڪريان، فريقين وٽ آهي. هو ٿو فرمائي، صلو ڪما رأيتموني اصلي، نماز ائين پڙهو جيئن مان محمد کي پڙهندي ڏٺو. هاڻي جن جي امامن رسول کي نماز پڙهندي ڏٺي ڪونهي، انهن جا هٿ هتي لڳا پيا آهن، ڪنهن جا هٿ هتي لڳا پيا آهن، ڪنهن جا اڃا هيٺ لڳا پيا آهن. شيعن جا ٽي امام رسول سان گڏ نماز پڙهندا آهن. هڪڙي سردار زادي. ڳالهه سمجهو ٿا؟ پوء نماز ته اها پڙهه نه جيڪا رسول پڙهي. پوء دوستو عزيزو مان اصل چوڻ جو مطلب اهو آ ته ايسين تائين آل محمد کي نه سمجهي سگهندين جيسين تائين آل محمد جي خالق کي نه سمجهندين. ۽ الله هو الله ته سڀ ڪندا وتان ذڪر فڪر پيا ڪن. ملا مولوي پير فقير وظيفا ڏيندا آهن ابا هي پڙهجانء هي پڙهجانء هي پڙهجانء هي پڙهجانء هي پڙهجانء. هن ۾ هي فائدو آهي بابا الله جي عشق ۾ ته فائدو آهي اها سچي ڳالهه آهي پر ان جي باوجود به ڪم نه ٿئي ته پوء ڇا ٿئي؟ تو سمجهيو ئي ناهي ان ڳالهه کي. جيسين تائين الله سمجهه ۾ نه ايندو ايسين تائين الله وارا نه ايندا. هي خدا جي اقرب هن، خدا جي قريب هن. خدا تمام تر نعمتون هنن کي عطا ڪري ڇڏيون هن. سمجهو ٿا ڳالهه؟ ڏسندؤ ته نبوت هنن جي گهر ۾، عصمت هنن جي گهر ۾، امامت هنن جي گهر ۾، جنت هنن جي گهر ۾، سخاوت هنن جي گهر ۾، شجاعت هنن جي گهر ۾، امانت هنن جي گهر ۾، جرئت هنن جي گهر ۾. پر جي ناراض نه ٿيو ته مان هڪڙي ٻي به ڳالهه ڪري وڃان. جي سمجهندؤ ته حلالي حرامي جي سمجهه هنن جي گهر ۾، جيڪو هنن کي مڃي ته حلالي آ، جيڪو. مان نه ٿو چوان، هنن لکيو آ پنهنجي ڪتابن ۾. امام ترمذي جامع صحيح ۾، امام حافظ ابن اثير، نهايه ابن اثير، امام الحنابله مس احمد بن حنبل، امام علي متقي هندي، ڪنز العمال، امام احمد بن عبدالله محب الدين طبري، رياض النبرا، هي جا ڪتاب آهن معتبر ترين، اهي چون ٿا جيڪو هنن کي مڃيندو ته حلالي آ. هاڻي ٻيو لفظ مان نٿو چوان، جيڪو علي کي قبول ڪندو. هاڻي مان اچو هتي ويهڻ جي نوبت پيش ڇو آئي؟ قناعتن لڳڻ جي نوبت پيش ڇو آئي؟ مٿئون شام ٿيڻ جي نوبت پيش ڇو آئي؟ اسٽيج ٺاهڻ جي نوبت پيش ڇو آئي؟ اسپيڪر رکڻ جو سبب آهي. ڳالهايو. ابا هن اسپيڪر جو سبب آهي جي ته پوء رسول جي چوڻ جو سبب نه هوندو. ابا هن اسپيڪر جو سبب آ ته رسول الله جي چوڻ سبب نه هوندو. ترمذي شريف جي روايت آ، هو فرمايو يا علي لا يحبک الا مؤمن ولا يبغضک الا منافق. مؤمن هوندو ته محبت ڪندو، منافق سائين اها نوبت پيش ڇو آئي؟ هيء نوبت پيش آئي ته شام ٿئي، ڪناتيون لڳن، اسپيڪر هجي، چٽايون هجن ته ماڻهو ويهن، معنيٰ ڪا وجهه آ نه ته پوء رسول کي انهي چوڻ جي ضرورت هو جو مان ڪٿي چيو آ، مان کي هن چورايو آ. مڃيو اٿا؟ الله کي مڃيو اٿا؟ توهان کان ٿو پڇان مجمعي وارو آهي، خالق آهي، پالڪ آهي، رازق آهي، حي قيوم آهي، لم يلد ولم يولد آهي. توهان کان ٿو پڇان ڪي آهي؟ مڃيوس اٿا؟ پوء چوڻ نٿا وٺوس. صلوات پڙهو نه محمد وآل محمد. مان هتي بارها پراڻي دور ۾ مان هتي مجلس ۾ اهي عرض رکي ويو آهيان. شهردار ابن شهر روايت جي روايت آندي ته مولا امير هن پاسي ڪندو ويو ته ماڻهو اٿي وري هيڏي پيا ويهن. ۽ مان هت توهان جو مهمان آهيان. مان اچي هيڏانهن ويهان ته محمد پريل اٿي هيڏي ويهي بلاغي صاحب سان. وري مان اچي بلاغي صاحب جو پاسو جهليان ته اٿي وري هيڏي ويهي. ته ڇا ٿا سمجهو؟ مان سان ٺهيل ڪونهي. ائين ٿيو ني؟ ته هاڻي مان وري سائينء کي عرض ڪيو، سائين هي ڇا چڪر آ؟ جل مولوي ته پڇا ته ڪيو ڇا ڳالهه آ؟ ائين آهي نه؟ هي توهان کي خلاصي ڪرڻ جي لاء مان عرض رکان ٿو ته حضرت امير هن پاسي پيو ويهي، هو وري اٿي هيڏي پيا ويهن. هو وري هيڏانهن پيو ويهي ته هو اٿي وري هيڏي پيا ويهن. پاڪ پيغمبر به ملاحظه فرمائن پيا، حضرت امير به ڏسن پيا. حضور کي چئي يا رسول الله ڏسو ٿا، چي ڏسان ته ٿو پر پڇا ته ڪيان. ٻڌاء ته سهي مسئلو ڇا آهي، ڇا مصيبت آ؟ ڇا جي ڪري هيڏانهن اٿي هيڏي ويهندا، هيڏانهن اٿي هوڏي ويهندا توکي ڏسي. اوهان خير ته آهي؟ اهي منهنجا چيل لفظ آهن، ڪتاب ۾ ائين لکيل ڪونهي. هو رسول جو پڇا ڪري انهن کان مان سولي سنڌيء ۾ عرض ڪيان ٿو جي توهان کي سمجهائڻ خاطر ڇو جو منهنجي ايتري علمي قابليت ناهي. ابا علي هيڏانهن ٿو ويهي ته وري هيڏي ٿا ويهو، وري هيڏانهن ٿو ويهي ته هوڏي ٿا ويهو. ڇا مسئلو آ؟ ته اهي آء جيڪي ماڻهو اٿي هيڏي هوڏي ويهن پيا انهن چيس اسان جا مائٽ ماريا اٿئي. اسان جا مائٽ ماريا اٿئي. پوء مائٽن جي قاتل جي سامهون ڪو ويهندو آ؟ حضور چيو نه. هاڻي حضور هڪڙو جملو چيو چي توهان جا مائٽ آ ڪافر، علي مؤمن. انهن جي قتل جو حڪم علي کي خدا ڏنو هو. تلوار مان ڏني هئيمانس. هاڻي ڇا چون؟ هاڻي مان ٻيا سنڌيء ۾ لفظ چوان. پسٽل سائين مان کي بلاغي صاحب ڏنو. هر ڌر ڪئي آهي هن يار پريل مولوي مان ويٺو آهيان جيئن وڻئي ڪر ته هي به ته شريڪ هجي نه جيڪو به مان ڪم ڪيان ته هي به شريڪ آهي هي به شريڪ آهي. هاڻي هنن کي رسول چيو ته علي کي توهان جي مائٽن مارڻ جو حڪم خدا ڏنو هو، تلوار مان ڏني هئيمانس ته هو سمجهي ويا. وڃي پوء تنهنجي معنيٰ اسان جا مائٽ تو به مارايا آهن هن به مارايا آهن. ائين ٿيو ني؟ هاڻي ڇا ڪن؟ بهرحال سائين اسان کي علي پسند ڪونهي. اسان کي علي پسند ڪونهي. اڃا رسول گردن کي هيٺ ئي نه ڪيو ته جبريل امين آيو. هنن کي چئو. لا يحبک الا مؤمن ولا يبغضک الا منافق اڄ مان محمد هن جي طرف کان اعلان ٿو ڪيان جي ايمان بچائڻو اٿو ته علي سان محبت ڪيو. جي ايمان بچائڻو اٿو ته محبت جي اها ٿوري آهي ته بس سائين اسان کي پيارو آهي بس مڙئي خير آهي نه نه جيئن هي چويو. ائين ڪيو جيڪو هي منع ڪريو رڪجي پئو. اتي حضرت امير جو ڀاء به ويٺو. حضرت علي منهنجو ننڍو ڀاء آ، مان ان جو وڏو ڀاء آهيان. منهنجي تنهن سان محبت وڏو ڀاء ننڍي ڀاء جو رشتو ڪهڙو ٿيندو آ؟ وڏو ڀاء بسبب پيء هوندو آ، ننڍو ڀاء ٻچي جي برابر هوندو آ. ته حضور چيس برابر ڳالهه آ، هي نسبي اعتبار سان آ، پر مان کي حاڪم چيو آ، ڀلي تون علي جو وڏو ڀاء هج، جيسيتائين علي جي اطاعت نه ڪندين ته ايمان ۾ نه رهي سگهندين. پوء چاچا جي علي جو ڀاء، علي جو وڏو ڀاء، علي جي پيروي نه ٿو ڪري ته مؤمن نه ٿو رهي، پوء توکون سوا. صلوات پڙهو نه محمد واري. ان دائود ڳوٺ جي لاڙي تي هڪڙو بورڊ لڳل آ مسجد شريف جو، اتي لکيل آ مسجد علي و مافيه لکيل آ، پر اسان ڏي ته لکيل آ علي مافيه ڀائي ڀائي. مان چيو لکڻ مان ڇا ٿيندو؟ باقي يار ڪنهن ڪتاب ۾ ڏيکار ته پوء مان به اها ڳالهه مڃان. چي ڪتاب ۾ ڪونهي، ڇالاء ته اسان کي آهي ئي ڪونهي. ڪتاب ۾ ڪونهي به عالم چون ٿا. عالم اهي ظالم آهن. علامه حافظ ابن حجر عسقلاني الاصابه في تمييز الصحابه ۽ فتح الباري شرح صحيح بخاري اور امام الحنابله مص احمد بن حنبل ۽ امام ابو عبدالله محمد بن عبدالله الحاڪم الضبي النيشابوري المستدرڪ علي الصحيح امام حافظ علي متقي هندي ڪنز العمال اهي هن چوٽي جا محدث آهن. امام ابن مغازلي شافعي ڪتاب المناقب. امام ابي الموعد موفق بن احمد المعروف محدث خوارزمي ڪتاب المناقب. هاڻي انهن پنهنجي ڪتابن ۾ لکيو آهي ته حضور پر نور بابا جي مجلس ٻڌڻ آيا هو هو ڳالهائين ڇا تي ٿا ته قولو قولا سديدا سچ ڳالهايو ڪوڙ نه ڳالهاء ته فلاڻو علي جو ڀاء آ ڪوڙ ٿو ڳالهائين يا قرآن مان ثابت ڪري ڏيکار يا محمد جي فرمان مان ثابت ڪري ڏيکار. تنهنجي ڪوڙ جي ترديد ڪندا وتا آهيون ان جي ڪري اسان کي غلط ٿو سمجهين، تهمتون ٿو هڻين ته شيعا صحابين کي نه مڃيندا آهن، ڪوڙ ٿو ڳالهائين، جيڪو شيعو صحابي کي نه ٿو مڃي اهو شيعو نه آهي، پر ڪردار تي راضي فاطمه ڏيکار ته شيعا نوڪر. وري به صلوات پڙهو خاندان زهرا. مشڪات شريف ته معتبر ترين ڪتاب آهي، عام ٿا پڙهن پيا ماڻهو، فارسي ۾ به آهي، عربي ۾ به آهي، اردو ۾ به آهي. اشعة العماد، شرح مشڪات، علامه عبدالحق محدث دهلوي اور ملا علي قاري ترجمه اهي شارح آهن مشڪات جا. هاڻي اهي لکن ٿا ته حضور عليه الصلوة والسلام ڇا ڪيو؟ صحابين ۾ ڀائيچارو قائم ڪيو. هڪڙي ۾ هڪڙي روايت ۾ لکيو آهي ته هڪڙو مهاجر صحابي هو، هڪڙو انصاري هو. حضرت امير جو ڀاء به هو، حضرت امير جو چاچو به هو. حضرت حمزه بن عبدالمطلب کي عتبان بن مالڪ جو ڀاء ڪيو. حضرت جعفر طيار بن ابي طالب کي اوس بن خولي جو ڀاء ڪيو. حضرت وڏي کي حضرت.